ጽቡቅ ግበር ንመን ማንም ሰብ ንምሕጋዝ ሰብ ምኳን እሁል እዩ ዝብለኩም ከምቲ ርሙድ ምሳውን ዘለኹ ዓዊታ ሕኹም ዓዊታ ፍቅር ኢዝ ባክ ዓዊታ ፍቅር ተመሊሱ ኣሎ ዓዊታ ፍቅር ናብቲ ቅድሚ ሕጂ ንስሕቆ ንፃወተ ዝነበርና ኩነታት ተመሊሱ ኣሎ ዓዊታ ፍቅር እንታይ እያ ዶ ትብሉ ኣለኹም ብካልኦ ማስሜራ ብምሉ ዓዊታ ፍቅር እዩ ዝብል እዛ ዩቱብ ንባዕላዊ ዓዊታ ፍቅር እያ ትብል ነራ መጀመርታ ንብዙሓት ሰባት ስለ ምርካባ ዝፀጎመቶም ግን ካብ ዓዊታ ፍቅር ናብ ዓዊታ ኣትቭሎ ቀይራ እያ ሕጂ ድማ ዓዊታ ፍቅር ቀይራ ሓሳብ ኣለኒ ኣብ ዘላታ ዶ ደው ትበል ወይ ሲ ክንቅይራ ዝብል ናባኹም ኣምፂርኩም ኣለኹም እንታይ ትህቡ ርኢትኩም ዓዊታ ፍቅር ናትሕሸና ዋላስ በዛ ዘላታ ስም ትሕሸና ኣብቲ ርእታታትኩም ግዶ ፍለይ ተመሊሶ ኣለኹ ናብቲ ናይ ቀደም ስራሕየ ማለት እዩ ክንስሕቅ ክንፃወት ክንዘናጋዕ መፂና ኣለና ዘስሕቅ ዘዘናጋዕ ዘፃወት እንዳሃር ዳ ረኺብና ኣብ ቲክቶክ ከምቲ ካብ ቀደምና ብሓንሰብ ኮይና ክንሪኦ ኢና ቅድሚ ናብቲ ኩሉ ምታውና ግን ናይ እንቋዕ ዳሓን መፃኻ ናይ እንቋዕ ኣብ ዳሓን ተመለስካ እስኪ ላይክ ላይክ ጌርኩም ጀምርዋ ላይክ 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 ናብቲ ቪድዮ ኣብ መጀመርታ በዓር ክንሪኣ ደልየ ዘሎ ጉዳይ ኣድሓነት እዩ ቁሩብ ርስንስንስን ኢሉ ዘሎ ብግዛዕባ ኣድሒን ቁሩብ ናይ ምእተው ስከንር ኣይ ላቭ ዩ እሱ መዓረ ንበረለይ ሕጉስ ኢለ ኣለኹ እስያስ ኩሊት ተደሊካ ኩሊት ክበካይ ወዳ ኣፌ ፃዕዳ ወዳ ኣፌ ሽኮር ወዳ ኣፌ ቅጨን ንዓኻ ምስቆልኩፍቲ ፕሮፋይለይ ኡፈይ ኢለ ምግቢ ቅጫ ቅጫ ምሉእ ክበልዕ ጀሚረ ደቀይ ረኣይ ተባ ርሑስ ኢኻ ንስኻ ወዳ ኣፌ ፃዕዳ ኣንበሳ እሱራትና እሱራትና ይብል ኣነ ውሽጢ ውሽጢ ዘይተፈለጥኩ ትፈልጦ ጉዳይ የብለን ትፈልጦ ኣብ ጉዳይ ናይ መንግስቲ ስራሕ ዝእት የብለና ትፈልጦ የብለና ኣነ ምንታይ ግዳይ ይኸውን እንታይ ገደሰኒ ኣነ ፅልልቲ ደድሓና ፅልልቲ ከሪአኩም እዩ ኣይብል ኣይዛረብኒ ኣይዛረብኒ ናይ መንግስቲ ስራሕ ታይእተውኒ ኣይምልከተንን እዩ ስያስ ግን መንግስተዩ ንዑ እየ ዝሰርሕ ድሕጂ ንዓደ እየ ዝሰርሕ ንመንግስተ እየ ዝሰርሕ ንሃገረ እየ ዝሰርሕ ኤርትራዊት ኮይነ እየ ክነብር ደለ እወ ዋላ ከምቶም ህግደፍ ትገብርዎ እውን ኣነ ኣይክእሎኒ ኣይክገብሮ ይክእኒ እቶም ህግደፍ ትገብርዎ ሓቀኛ ፍቅሪ ድዩ ናይ ኣዱ ኮን ሕጂ ምክንያቱ ዝሓለፈ ዓመት ከምቲ ዝክርዎ ዓመት ንገለመለን ማለት እዩ ትዲኤፍ እየ ዝምርዖ ትዲኤፍ ሓደ ሰብኣይ ከቶም ፅሉኢኹም ዶዎ እንታይ ዶሞ ዶ ብዙሕ ዘረባታት እዩ ነይሩ ግምጥል ኢላቶም ሕጂ ንሕና ውን ብዙሕ ኣይኣመናክን ዘለና ኣብ ሰዓት እዚ ግን ኩሎም ዋላ ደረፍቲ ዋላ ካልእ ነገራት እንድሕር ርኢኹሞ ከምቲ ቅድም ትግራይ ትስዕር ብዙሕ ሳብስክራይበር ዘርክበካ ዝነበረ ወይ ድማ ትግራይ ትስዕር እንዳሕርኢልካ ጎፋውን ድሚ ዝግበረልካ ዝነበረ ናብ ኤርትራውያን መፂኻ ድማ ሳብስክራይብ ወይ ድማ ላይክ ከም ዝርከብ ምስ ፈለጠት እያ ተመሊሳና ዘላ ኣዱ እንኳዕ ብድሓን መፀኺ ኢልኩም ዲኹም ወይስ እንታይ እዩ ኣነው ከዓ ብዙሕ መቆም ስለ ዘይብላ ኣይተቐበልኳን ኣለኹ ክሳብ ሕጂ ዝኾነ ስጋብ ትቐውም ክንፅበያ ኢና ኣትሮዛ ይሂ እንታይ ቆሪር ክደኺ ኣይቆረርኩም ብቑሪ ክኸሪዳ ክመወት ኢልና እሞ ክበርታ ንዶ ደረብ ቦታ ኮይኑ ሰብ ለምቆ ተረዲአካ ርክ ንባዕ ልጨጥፋ እያ ሞ ደቅስ ብክልኪ መረብ ጨካን ይኽኢሎ ከሎ ከዓ ጨካን ማዕረ ኩሉ እዚ ጭክን ሉ እንታይ ገበረ ክስ तिमी सँगै जुनी काट्छु भन्थ्यौ आज अर्कैसँग मुटु साट्छु भन्छौ ዝተረቃቀ ውሽምነት ይበሃል እዚ ዝተረቃቀ ውሽምነት ዝተረቃቀ ውሽምነት ኣነ ኮ ገሪምኒ ዘሎ ኣብዚ ማደሲ ሕጂ ክስታይ ሞ ንግበር ራሓት ተረጋግኡ ሞ ተረጋግኡ ተረጋግኡ ዋላ ትቁርፁ ሲ ድካዕኒ ዜና ሓራሙ መስ ኢሉ ሓመድካ ዓደይ ሓመድካ ዓደይ ሓመድካ ዓደ ስኻ ስባሃሽ እንትኾንካ ከድካ ወይ ገፅካ ኣይትየኒ ዓርብን ሰብይ ትኸውንን ዮ መጀመርታ ንዛ ደርፊ ምስማዕ ክዋሲ ኣይወዳእ ክዋን እንደ ምክንያቱ ካብተን ዝውዳእ ዓይነት ደርፍታት ኣይኮነትን ብድሕሪ 2ሰለስተ ግዜ ክሳምዓ ፈቲነውን ግን ክውዳእ ዓቕሊ ይገበርኩ ኮታ እታቶም ኣዊትና ዝሓዝናያ ትሕሶ ናይ ዛ ደርፊ እዚ እያ እቲ ዘጉህ ግን ፀብፂብካ ዝውዳእ ኣይኮነትን እቲ ዘሕዝን ግን ዝሓዳምንታይ ክብል ከም ደለውን መሓዚ ኢና ንስእኑ ዘለና ዝኾነ ጥበባዊ ወይ ከዓ ፍሉይ ዝበሃል ነገር ስለዘየለ ብዛዕባ እዛ ቪድዮ እዚኣ ካብ ንዛርብ ኣብ ጥቃና ናብ ዘሎ መንደቅ ቀሪብና ንሓደ ሰዓት ዝኸውን ቀውና ምጥማ ትሕሸና ምክንያቱ ኩሉ መጥፍእ ግዜ
أتوم سبات من يوم أتوم زيهم تنتوم قد أمسنسي أنت يوم تقبض اللهم قلوا فنانو إذن لنا كو ويدلي الناي ودرفي سي بسنكم درفي كين سمع تزاربنا نيرنا دهن يبلن الله مانستيتي سب أي أترير كتحسكيو يموت أفكيس كتحسكيو لما ينفر حالة نقر قبلكي كنتت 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 عبريو كنتت يو كنتت كنت كنت تعبيلك خلنا نجيرك كنت تعبيلني كنت تعبيلني كنت تعبيلني نعبيت مسؤولين كنت يتكي دربين خلنا نجيرك وع حجة تسأجم كوين زول انتهى مسيركم أما اسمي لا أنت وتأخذي كل سب مخير وزق اللي مسره انتهى لك حجة مخير كيان نزل حواتنا زي كوي إذا وجه نازل انتهى لك مخير كيان سخفنا بالحجة زي أقول سبين السير كاسو إذا زخنا قراتي زات إذا مكالك يا خامي سنت مسرت يا حزوني انزلوا كم مسرت كبغوسلو تزارب انت هونكا كو انت سرز غبر كا حات تزارب مجمر حات غبرلو ملك ظهر تزارب امبر ابتغرينيا بتامي يو امبوتو انداتو ايريز هايزلو كاب كل خونا باكدادني حقي اكدادني ولا هراي زمناو بل زناوت بلن كبرن كلها كو كابتن اتكا بحلي خاتو مركز كا حاب زمناو غبرو تخيل دمر كالين اندا مات كان تي حغنا با ايتي خ زمناو غبرو كين اندي انس بوزح عندي إيزيا كسايزيا بوزح جزية خاطر تزاريب نلو حزب خاب بوزح جزية تزاريبي تذكروا عند حركينكم مشش نحنتي جازت أنا انترفيو ناقبره تلو بزعبا جز عب أفا هي بقدي فوانيرو نميرونك عب أفا هي بقدي فوها أواردوا ده كان استيس حدا مسجرا يرو قدايب بهالمس نمن تاي مسلكة سيكس بتعمل مشينو قرات أنا ود بلاي تسفاي كلايدو أتحول لو داتي صدق حافي الدرة لم سدنا به هذا سواي جسنا صرعة جور ولي أتعدوا تحزن لي طول جور وأنا قلت أبو شو ماني لي قمت أبزن هلك كذا تعزرة أفريقيا ينك بالعلم تركا مريت يا أنت يا خون تدلون دلهم أفريقاس أو تيبي أو شتيار كقطع من مالت وأدسها قلت لا نحب زوجة ولا حلم تيبي أري عبي ويش أفريقا انت فاهمه كيف يا عباي مالتي سلاذي هاي انا كل لا مالتي وافيكا ادسا انا انت اللي مكحني يا رمزيرو بابا ابي اتوبيا سي معت يونيفرسيتي تاع لي بنيرا زي تاع يونيفرسيتي با يونيفرسيتي اللي نتاع عندنا كين ما عرف اندي قال له على بتناتنا كما قد حق حجيت الحس حتى يتسرق دلاك رديك الله أمرت نفسه وقفنا حتي أتلا ناكو رديك الله سامع عجلة العلد الله أبني ومن دار رانشي أخطو الزع اسمه أنا مستور قال ملم دابر بره يخو الزع أبن دابر بره قال ملم قول يا أول يا ناس عرقي حانت بدخي يرسع قدع حانت زبالة النسي السيقان يا ناس نسي لها اندئي بلبل نقلو دك حنت هجر بيهم زخون زمننا يبلنا نيلا بلبل بجني لها نسي تو كما قد حك حجيت الحس حت يعني حكيو انا كمان كومي بلي مخناوتو زين عينو سور قال زمرعوا بتعمي انت زبان صنعت زلو انا نستي انا كم سو غنا زغبه كم غوساوي زغبه انا تمنتاي ندحر لكم نس كبيديو ما ريت ايكون نحد ناتكا كندزي زاكل سنكرنا حيزو ويدما زغنا عينت شجر نيش تاي شجر ندحر اخي الكاي طعم نغاري بتعم جينا انا خمس غنا زغباني نزول يام بارك جايس لايرو ما انت فزدينا نزيات مسلني را منالبات اشحقكم ويدما ازناقيكم كخون تسفا يغبر منالبات كنتناي قدم زي كخون يخيله اقرب ابك ستاي وصي الى سلا زصرحكم جن بستغالنا متن اب قصالي كرم حشون فتنينا اندحر اي حقشتكم اندحر كويني سبسكرايب يركمو قبل كذا بحسابو صامو اب قصالي رهبناي تشاو سسناي نو